مورو خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق ضلعي نوشھروفيروز پوليس جي جرائم پيشه جي خلاف ڪارروايون روپوش سميت وڌيڪ ست جوابدار گرفتار سي آء اي پوليس ڪارروائي ڪري خفيه جوابدار کي گرفتار ڪري ورتو ڪورائي ٿاڻي جي حد مان ڦر جي ڪيس ۾ گرفتار جوابدار رحيم خاصخيلي مفرور هيو مورو ٿاڻي جي پوليس چوري ڪيس ۾ گهربل ٻه جوابدار گرفتار، گرفتار جوابدار محبوب علي شيخ ۽ منور سيال جي قبضي مان ٻه چوري ٿيل موبائل فونون پڻ هٿ ڪيا ويا آهن. محرابپور ۽ ڪوٽ مٺا ٿاڻي جي پوليس مختلف ڪارروايون ڪري چوري جي ڪيس ۾ ملوث ٻه جوابدارن کي گرفتار ڪري ورتو. نادر راجپوت جي قبضي مان چوري ٿيل ٻه سولر پليٽون ۽ اوزل شر جي قبضي مان واٽر موٽر هٿ ڪئي وئي. محرابپور ۽ مٺي ٿاڻي جي پوليس مختلف ڪارروايون ڪري ٻه منشيات فروش گرفتار ڪري ورتا. غلام قمبر سومرو جي قبضي مان 1115 گرام چرس ۽ منصور ملاح وٽان 110 گرام نقصانڪار گهٽڪو هٿ ڪرڻ بعد لاڳاپيل ٿاڻن ۾ ڪيس داخل ڪيو ويو. مورو ٿاڻي جي پوليس چوري ٿيل موبائل فون هٿ ڪري ورتو. هٿ آيل موبائل فون تصديق بعد مالڪ رياض احمد ٻگهيو جي حوالي ڪيو ويو آهي.